السلام علیکم گل چاروکا اچو کشما سرپده که مارچی 20 دروچ بیتن که کویتا کر پریس کلب دیما بلوچستان نوکی میڈیکل کالج یعنی نودر برانی پی ایم سی اسپیشل ایگزام ہلاپا زاشانی کیمپ برجمنت ہنونی کویتا تو گئی سردیاں بیچارے اور ہورے جمبری موسما بیچارے کہ طلبہ چنے اذیتانی شکاراں مجبوراں کے وتی حق کے واسطہ ای لائیو چی تو کا وتی کیمپش برجم داشتگیش حکومت بلوچستان انچ کمیر قدوس بیزنجو صاحب وعدے کے حلف زوری تے گڑا وتی دیوانے تو کا امیگوشی کے منی حکومت تو کا انشاءاللہ بلوچستان لس معلوم بیوی یا نودر بر بے بنتے آنا ہچ وڑی چوشی جیڑا دیما نئے تھے کہ آ زارشانی کیمپا بینندن تو یہاں کے روڈانی سرا جاکو ککار بکنا ہوتی اکانی واسطہ لیکن مرچی بیست دروچ بیتتے حکومت بلوچستان بھی بیتتے ہیں یہاں کے اما میڈیکل آگوں ریلیٹڈ نمائندہ نور لک بلوچ صاحب بھی بیتتے ہیں ہیلتھ سیکٹری ہیلتھ منسٹر احسان شاہ لیکن آہاں اب ہنگ تک نودر برانی گونا ہے چوڑے گیندو نندے نہ کرتا نودر برانی گوشہ کے مطابقہ کے نورلک صاحب زیانی گونا ایشانی دیوان بھتا آئی آمی گوشتا کے میں دستا ای چیز ماں نے اسپیشل اگزام ماں کھنٹک نکنے آئے نگا ہاں یہ پی ایم سی نے مگایا ہے لیکن سوال دا یہ پیدا بیتے کہ وادی چوشن جیڑا دیما کان تے نودر برانی گڑا آنی نمائندہ کیا ہاں نورلک صاحب بائے دیں نودر بر بروں کوٹو کچیریاں گا بجنا کے میں گونا ظلم بوگائیں تے چیشی سے شاتے رکھے ہما کالجانی پرنسپل بھی بنتے ہیں نورلک صاحب بھی ہیلتھ سیکٹری ہیلتھ منسٹر گورنر آف بلوچستان گورنمنٹ آف بلوچستان اشانی مسئلہ گوش بداشتے ہیں دیماغ اب بجتے ہیں کہ بھئی چوشی اگزامی کے اسٹوڈنٹ تو کیریئر سرا یک سوالی جانگا ہے کہ ہنونے تک تردیئر فورتیئر چار پنچ سال بیتش ہوا نگا ہانتے نون تو فیصلہ کنگا ہے کہ اسٹوڈنٹ بیانتے یک اسپیشل اگزام بھی دینتے آگا آئی اسپیشل اگزام سوبمن نبنتے آنا ڈیسیٹ کنگ بیتے اور آوانی کیریئر ختم کنک بیتے ہیں اسی وجہ اسے کہ بلوچستان ہے تب بھی یہاں کے اورال پاکستان گپا بھی جنے چونے بھی میڈیکل ادارے بھی بیتے ہیں یہاں کے میڈیکل کالج بھی بیتے ہیں آئی تا نودر برانی ریجسٹریشن واسطہ بھی بھی یہاں کے ہمارے انسٹیٹوشن ریجسٹریشن واسطہ ہیچ وڑیں چوشے اسپیشل اگزام دیما نیر تا کہ اسٹوڈنٹ کیریئر فیصلہ بکنے وعدے سے چار سال بیت کہ شمارا غیر قانونی طریقہ داخلہ دے اگبوتا ایشی تو کا غیر قانونی ہے چوڑے گپنے ستے سراسر یک بے بنیادیں الزام میں پرچہ کے اسٹوڈنٹ کو شکاں ما ایم ڈی کیٹ بزان کے ایف ایسی رند انٹری ٹیسٹ بیتے آپ آس کرتا پدا انو چار بیچ سین میڈیکل کالجانی تو کا انرول ہیں آہم بھی ریجسٹر ادارہ یونیورسٹی آف بلوچستان بھی بیتے ہیں یہاں کے بمز بھی بیتے ہیں بولان یونیورسٹی بھی بیتے ہیں آہنی انڈرا ہوتی چی داتگیش انوال اگزام داتگنتش گوڑا کجان بنیادہ یک پراپر چینلی آچے پیدا کان گوڑا کجان بنیادہ تو آنا گوشے کے شمارہ غیر قانونی طریقہ ریجسٹر داخلہ دیکھ بوتا گورنمنٹ آف بلوچستان نے وقتی ہمارا نوٹیفکیشن ہے 2017-18 ہوا دے کہ فرسٹ بیچ انرول بیتے ہیں پی ایم ڈی سی ہوا دا ہمیں گوشتے ہیں کہ یہ ادارہ ہانی تو کا ریجسٹر نہ مزید دیگا نودر برانا داخلہ دے اگ مبیتے ہیں بلے گا پیشے کہ پدا نودر بر زارشانی کنا 2018-2019 بیچ گوڑا گورنمنٹ آف بلوچستان وقت نوٹیفکیشن جاری کنتے ہیں وی سی بامزارہ کے تو اشانہ داخلہ بھی دے باقایا 2017 بگیر ہنو تک چار بیچ انرول ہیں گوڑا اشانی ذمہ دار کے ہیں چو غیر قانونی طریقہ اشانہ داخلہ ضرورتا بلے حکمرانی خاموشیہ بگن دے اور نودر برانی بزگی لاچاریہ بگن دے مردم وقت حیران بیتے کہ یہ چون یہ وڑی حرکت کرت کنا چون کاموش بوت کنا انتے کہ نو دربر دربر دران منتو
Ja, das ist ja.